بسم اللہ الرحمن الرحیم۔ 50می بدعت اشیں کہ نوکیں سال کہ شروع بی تو آئی ءِ منائینگ ءِ باقاعدہ اہتمام بیتیں۔ شپ 12 بج کہ شروع بیتیں، نوکیں سال ءِ بندات بی تو سجیں شپا پٹاخہ، فائرنگ، کوکار، صلوات اور شہر و مزنیں علاقہانی توکا اے نوبت رستا کہ اودا سجیں شپا ترا واب و آرام نہ ایتیں۔ تو اے پٹاخہ یا فائرنگ کنگائے، تی ہمسائگی آئی لوگے توکا چک استیں، کماش استیں، بیمار استیں، آہانی واب خراب بی، آہانا تکلیف بی، ایذا بیتیں، لیکن ای چیزے احساس مرچی مسلمان تہا چہ درتکا و شتا۔ اگر تو ہمیں مردماں را بگوشے کہ یک غریبی آرا تو یک کلدارے بدے، یک مسکینی مددتا بکاں، یک بیماری مددتا بکاں، تو آ یک کلداری دیگا ہم تیار نہیں۔ بلے ہمیں مردم دنیا ءِ زراں ہمیں بے فائدہ ایں اور فضولیں کارانی توکا صرف کنگائیں، خرچ کنگائیں۔ اور شہرانی توکا ای حدا تک بے حیائی بی کہ باقاعدہ شراب و شباب محفل بی، دیوان بیتیں۔ دریائے کنارہا، ساحل کنارہا بے پردگی بی، بے حیائی واقعات بنتیں۔ چنچو شراب نوشی بیتیں، چنچو قتل و غارتگری بی، چنچو نقصان بی، سرکاری املاکانی نقصان بی اور مردمانی مالی و جانی آہانا نقصان بیتیں۔ تو نوکیں سالے منائینگ اسلام توکا اشی تصور نیستیں، لہذا اشی چہ اجتناب کنگ بی بیتیں۔ اور 51می بدعت اشیں کہ فرض اور سنت نمازن چہ بعد دست ملائینگے اہتمام، فرض و سنتن چہ بعد مصافحہ کنگے اہتمام کنگ، ای ہم بدعتی۔ بعض جاہا ای رسم استیں کہ تو فرض نماز وانے، سلام ترینے، تو یکے تئی گوما دستا ملائینی ہی نیمگا، راستی نیمگا، اور یکے چپی نیمگا۔ تو ای ہم یک بدعتی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ، صحابہ کرامن چہ، تابعین چہ، تبع تابعین چہ، کسی چہ ای ثابت نہیں کہ آہاں فرض نمازن چہ بعد و سنتن چہ بعد مصافحہ کتا۔ مصافحہ یک مستحبی عملی۔ اور انچیں جاگہیا کہ تو زانے مردمی را تکلیف بوگائیں، مصافحہ کنگ آ ٹیم با بجائے ثواب گناہ سبب جوڑ بی۔ بعض مردم علماء کرامانی ملاقات روان نو رش و کشیں دکا دے گیا مصافحہ واسطہ، ای عمل جائز نہیں کہ یک مستحبی واسطہ تو یک حرامی ارتکاب بکنے۔ مرچی باندا ما اسلام شریعت مزاج سرپد نہیں۔ بعض مردم رواں عمرہ یا رواں حج یا رواں، بیت اللہ را طواف کنگا انت تو حجر اسود کرا کانتیں تو آئیے بوسہ دیگے واسطہ یکی دومی را دکا بدے، یکی دومی را لگت بدے، یکی دومی را دور بدے، یکی دومی را بد بگوش کہ من رواں حجر اسود را بوسہ دے۔ حجر اسود بوسہ دیگ سنت ہیں، لیکن مسلمان ایذا دیگ حرام ہیں۔ المسلم من سلم المسلمون من لسانه ويده۔ مسلمان زبان محفوظ بہ بی دومی مسلمان واسطہ، آئی دست محفوظ بہ بنتے۔ اور مصافحہ کنگ ایک مستحبی عملی۔ ایک مردمے تو سلام دے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یہ سنت عملی، سلام جواب دیگ واجب ہے، لیکن مصافحہ کنگ ایک مستحبی عملی، آئی وجہ چہ تکلیف دیگ ای جائز نہیں۔ اور پدا فرض نماز اور سنتانی ٹیم با ای عمل چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، صحابہ انچے، تابعین انچے، تبع تابعین انچے ثابت نہیں۔ لہذا وتی نیمگا چہ اسلام توکا گیشیں چیز آرگ اور آئی را دین سمجھگ کنگ یک بدعتی۔ 52می بدعت اشیں کہ بانگا چہ پیسر درود و سلام وانگ۔ بانگ یک اسلام شاعرن چہ یک شاعری، شعائر اللہ، اور یک اسلام نشانی و علامتی۔ صحابیانی اللہ رسول دورا چہ آگائیں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا صحابیاں بانگ داتا، واجہ چار بانگو بوتگاں، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ، سعد قرظی رضی اللہ تعالی عنہ، عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ۔ اے واجہ بانگ بوتا، اشاں بانگ داتا، لیکن بانگا چہ پیسر اشاں کدی صلات و سلام نہ ونتا، درود سلام نہ ونتا۔ حالانکہ درود وانگ شریں عملی، لیکن ای موقع ثابت نہیں، تو ای موقع اگر کسی اشرا وانگ لازم سمجھی، ضروری سمجھیتے، المی وانگی، گڑا یک بدعتی جوڑ بی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی حضرت عبداللہ بن زید بن عبد ربہ، آئی ءَ را وہدے کہ ہمے کلمات بانگے واب تہا سوج دیگ بوتا، آہانی توکا ابتدا اور انتہا درود و سلام نیست۔ اور ای اذان کلمات یکین پوریں دنیا توکا اور بدعت ہر وہدا یکی دومی جاگہ چہ بدل بیتے۔ یک جاگہ یا آئی الفاظ دگہ باں، یک جاگہ آئی طریقہ دگر بی، یک جاگہ یہ طریقہ دگر بیتے۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو بانگ الفاظ احادیث تہا موجود ہیں، بخاری بگر تاکہ ابن ماجہ درا اور دیگر کتب احادیثانی توکا ہچ جاگہ درود و سلام وانگ تذکرہ نیست۔ تو لہذا یہ ہم یک بدعتی۔ 53می بدعت آ استی عرس منائینگ۔ بعض جاگہا بزرگانی سال روچ کہ کیت ایں، پیدائش روچ یا وفات روچ، تو آئی ءَ را منائینگ بیتیں، باقاعدہ میڑا بی، میلہ بیتیں، بے پردگی بی، اور اللہ نافرمانی بیتیں، قبراناں سجائینگ بی، تو ای تمامیں جو اعمال استاں، ای عمل ناجائزاں، گناہاں، بدعتاں۔ بزرگی پیری آئی قبر سرا روگ، فاتحہ کنگ، دعا وانگ، وہ شریں صحیح عملی، لیکن ہمیں روچ کہ آئی مخصوص کنگ بی، روچا تیوگیں مہلوک جمع بیتیں اور پس و کوش بی، ایرات بی، اور اودا قوالی وانگ بیتیں، عرس منائینگ بی، ای عمل شریعت تہا نیست۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جندے بابت منا فرمائینت کہ منی قبرا را یک عیدگاہے جوڑ مکنے، یک عرسگاہے جوڑ مکنے، یک میلہ گاہے جوڑ مکنے۔ وقتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ یک چیزے روا نہیں، گڑا امت واسطہ چون روا بیتے؟ تو لہذا یک بدعتی، اشی چہ ہم اجتناب کنگ لوٹی۔ اور 54می بدعت اشیں، نماز جنازہ چہ بعد اجتماعی دعا بعض جاگہ وانگ بیتے۔ نماز جنازہ کہ ہلاس بی، تنگتا میتا را چست نہ کتا، دعا بیتیں اجتماعی طور پر۔ نو آئی را برگ بیتیں قبرستانا کل کنگ بی، تو ای عمل بدعتی۔ پرچا نماز جنازہ وت یک دعائی، ثنا وانگ بی، درود وانگ بی، دعا کنگ بیتیں، نو سلام ترینگ بی چارمی تکبیرا چہ بعد۔ لہذا ہما عمل کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ کتا، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کتا، صحابہ نہ کتا، وتی نیمگا چہ ما پرچا آئی را دین توکا شامل بکنیں؟ نماز جنازہ چہ بعد واجہ اجتماعی دعا نہ کتا، تو لہذا بدعتی۔ قبر دفن کنگا چہ بعد دعا ہستیں، واجہ کتا، تو آ ٹیما دعا کنگ صحیح ہے۔ تو لہذا جنازہ چہ فوراً بعد، میت دفن کنگا چہ ساری دعا کنگ، ای عمل اسلام تہا نیست۔ اور 55می بدعت اشیں کہ قبر توکا چٹائی بچائینگ بیتیں، تگرد بچائینگ بی، چیرگیج بچائینگ بی، یا منقشیں چادر خوبصورتیں چیرگیجگ بیتیں میت واسطہ، ای عمل ہم جائز نہیں۔ میت بس ہما کفن انت کہ آئی ہمراہ ہاں، آئی را گون انت۔ آئی چہ علاوہ دگہ ہچ چیز آئی گوما ہمراہی را دیگ، مان کنگ، ای درست نہیں۔ اور 56می بدعت اشیں کہ میت ہمراہی عہد نامہ ایر کنگ۔ بعض جاگہ عہد نامہ، بعض جاگہ کلمہ لکھتا، بعض جاگہ اللہ پاک نام لکھتگاں، اشی را میت کفن تہا ایر کناں تاکہ میت را عذاب مہ بیتیں۔ بچار، اگر میت نیکینی بوتا، نیکوکاری بوتا، تو آئی عمل وت آئی واسطہ جنت برگ سبب جوڑ بنتیں۔ نو میتا را عہد نامہ آئی عذاب چہ آئی را بچارینت نہ کن، اگر آئی نیکی عمل نہ کتا، شریں کار نہ کتا، گناہ تہا زندگی گوازینتا۔ اور پدا ای عہد نامہ آئی سرا اللہ نام لکھتگن، قبر توکا ایر بیتیں، میت جسم کہ ترکی، آئی جسم ریزہ ریزہ بیتیں، ای اللہ نام بے حرمتی بی، آئی توہین بیتیں۔ لہذا ای عملا چہ ہم گریز کنگ لوٹی۔ اور 57می بدعت اشیں کہ قبرانا پختہ کنگ بیتیں۔ بعض جاگہا ای رسم استیں، خاص طور پر مئے علاقانی توکا کہ قبرانا پختہ کنگ بی، پکا کنگ بیتیں، فرش کنگ بیتیں۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر جو استیں آ سادہ ایں، کچہ ایں۔ صحابیانی قبراں برو بچار، جنت المعلی تہا، جنت البقیع توکا، جنگ احد دامنا، میدان بدر کرا، تمام صحابیانی قبر موجود آں اور آ سادہ آں بالکل۔ تو قبر سادہ کنگ بہ بنت، پختہ کنگ مہ بنت، ای عمل جائز نہیں۔ اور 58می بدعت اشیں کہ قبرانی سرا پل ایر کنگ بیتیں، گلاب پل آرگ بی، ریچگ بیتیں۔ اے گلاب پل ثبوت ہچ جاگہ نیستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ہم نیست، صحابیان چہ ہم نیستیں۔ تو لہذا قبرانی سربرا پل ریچگ ای یکی و بدعتی، مالے ہم زیائیں، نقصانی۔ اگر ہمی پیسہاں تو بزورے میت واسطہ ایصال ثواب بکنے، آئیے نمازی پشکپتا، روچگی پشکپتانی فدیہ بدیے، تو آئیے واسطہ فائدہ سبب جوڑ بیتے۔ اور 59می بدعت اشیں کہ قبرانی سرا موم بتی اور چراگ روک کنگ۔ بعض جاگہ موم بتی چیر سوچگ بی، بعض جاگہ چراگ روک کنگ بیتے۔ ای عمل ہم ناجائز ہے۔ پرچہ یک چیزے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ صحابیان چہ ثابت نہیں، آئی را وتی نیمگا چہ ما دین بسمجھیں کنیں تو آ بدعت جوڑ بی۔ ای عمل چہ ابتدا قرون اولیٰ چہ ثابت۔